يا بعد قلبي، وياكم ابو فهد القلماني، النسخة الأصلية. جيناكم بمحكمة ما بين البطل ابن البطل الزعر القلماني والفرخ اخ الفرخة ناروز ابن دير الزور يا بعد عمري. كان الحكم احمد القلماني، واسمعوا لي ناروز ابن دير الزور شلون لطشوا احمد القلماني ما طب الخضوع. اسمعون. يا ولك ازعار، والله انا نياج اختك ومعروف باسم القاضي. اسمعوا هون شو قالها قاضي. يا والله ابن القحبة تحب اختك حتى عيار فادي. طيب يا اخي الجحش، شو جاب القاضي لفادي؟ هاي معروف لاطش، تمام؟ ويعني اسمعون كل الحكام، دخلنا خير الله حكام ويقولوا الخضوع لناروز ليكا. هذا صوت ناروز هذا. ليكا، ها هاي حمو، هذا بكفاح، وهذا ها ليكا. واحمد القلماني هم ما نزل الخضوع. يا روحي. وهذا الشايب الحموي. اليوم اثنين وضحوا بصماتهم، والحكم ما قال لهم اكسروا مايكاتكم، هلا مد لهم شد وما قال لهم اكسروا مايكاتكم. هون قول السلام، هون باين التحكيم باطل والخضوع باين اشكره.